ادا کي ڏسڻ وڃن ٿا. الله ڪندو تنهنجي ڀاء کي شفا ملندي. ها راڻي، جڏهن رانجهڻ کي نانگ ڏنگيو هيو نه، پوء ته سڀ اميد ئي هارائي ويٺا ها، پر جڏهن فقير آيو، پوء رانجهڻ ٺيڪ ٿي ويو. امان به چوندي آهي ته ان فقير جي دعا ادا کي لڳي، تڏهن انهن اکيون کوليون. اچو فقير سائين، اچو بابا. اچو بابا اچو. اچو. الله. فقير سائين، منهنجي ٻچڙي لاء دعا ڪيو. هڪ لمحو به سڪون نه اٿس. ٻيو ڏينهن آهي ائين مڇيء جيان پيو ٿو تڙپي. جيجان، هو وڏو ٻاجهارو آهي. پنهنجي بندن کي گهڻو وقت تڪليف ۾ ناهي رکندو. ڪرم ڪندو مالڪ، اسان جي مٿان ضرور ڪرم ڪندو. اها حالت اٿس، توهان پاڻ ڏسو. پهريان ته هن جي الٽي بند ڪرائڻي پوندي، جيڪو هن زهريلو پاڻي پيتو آهي. ان جو اثر اڃا هن جي پيٽ ۾ آهي، جيڪو ختم نٿو ٿئي. ڇوڪرا ته گذاري به سگهن. خير ڪندو مالڪ سائين. فقير! دعا گهر ته مالڪ سائين خير ڪري. مون ڏاڍي ڪوشش ڪئي آهي فقير سائين، ڪا به ڦڪي فرق نه ٿي ٿئي ۽ نه ئي وري هن جي الٽي بند ٿي ٿئي. هنن ٻن لاء مون جيڪو توهان کي ٻڌايو آهي ته اک جي کير ۾ ماکي وجهي ٻنهين کي پياريو جيئن هنن جو بخار لهي وڃي. باقي هن لاء مون وٽ ڪجهه ڪک آهن جيڪي توهان کي ڏيان ٿو. شفا مالڪ عطا ڪندس. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.